मैं तिलावत कलाम इलाही के लिए दावत देता हूँ। कारियुल कुर्रा शम्सुल कुर्रा नौजवान कारी हैं मोहतरम जनाब अब्दुल हफीज़ साहब कि वो आपके सामने आए और तिलावत कलाम इलाही इरशाद फरमाएं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। नहनु खलक़नाहुम वशददना अस्रहुम वइज़ा शिअना बद्दलना अम्सालहुम तब्दीला। إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا. إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا. وما تشاءون إلا أن يشاء الله. وما تشاءون إلا أن يشاء الله. إن الله كان عليما حكيما. إن الله كان عليما حكيما. يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما. يدخل
يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إنهم يكيدون كيدا وأكيد كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا. فمهل الكافرين أمهلهم رويدا. صدق الله العظيم.